Field marshal general Asim Munir چيو آهي ته ڀارت جي پاڻي واري دهشتگردي غير قانوني، قبولڻ جوڳي ناهي، پاڪستان ۾ دهشتگردي جي پٺڀرائي ڪندڙ ڀارت آهي، جنگ انجام تائين پهچائي ويندي، پاڪستان کي ڪير به دٻائي نٿو سگهي، دشمن جي ارادن کي مڪمل طور شڪست ڏني ويندي، ڪشمير جي پراڻي ۽ عالمي طور تسليم ڪيل تڪرار کي پرامن طريقي سان حل ڪيو وڃي، حق جي جنگ ۾ ڪاميابي قومي عزم ۽ ٻڌي جو ثبوت آهي. ڀارت جي اڳرائي واري سوچ خطي جي امن لاء خطرو آهي، پاڪستان تي جنگ مڙهي وئي ته ڀرپور جواب ڏنو ويندو. Joint chiefs of staff committee جي چيئرمين جنرل ساحر شمشاد جو چوڻ آهي ته سنڌ طاس معاهدو سندن ريڊ لائين آهي، پاڪستان ۽ ڀارت امن جي پوزيشن تي واپس اچي ويا آهن، سرحد تي فوج جي انگ ۾ گهٽتائي ڪئي پئي وڃي پر وڏي ڇڪتاڻ جو خدشو برقرار آهي، ردعمل مختلف ٿي سگهي ٿو، هاڻي ڇڪتاڻ ٿي ته تڪراري علائقن کان سواء پاڪستان ۽ ڀارت به متاثر ٿيندا، عالمي برادري جي مداخلت لاء مهلت جو وقت هاڻي تمام گهٽ رهجي ويو آهي، ڀارت بنا ڪنهن ثبوت جي ئي سنڌ طاس معاهدو معطل ڪيو، ڀارت پهلگام واقعي جي آزاد جاچ جي آڇ کي رد ڪيو. سنڌ-طاس معاهدي جي ڀڃڪڙي قبول ناهي، ڀارت کي ريڊ لائين پار ڪرڻ نه ڏينداسين، سنڌ-طاس معاهدو هڪ طرفو معطل ڪرڻ وارو ڀارت جو فيصلو مذمت جوڳو آهي، پاڻي کي هٿيار طور استعمال ڪرڻ به دنيا لاء ڳڻتي جوڳي ڳالهه آهي، 2022 ۾ ماحولياتي تبديلي سبب ٻوڏ ۽ طوفاني برساتن کي منهن ڏيڻو پيو، ماحولياتي تبديلي سبب وڌيڪ متاثر ٿيندڙ دنيا جي ڏهن ملڪن ۾ پاڪستان شامل آهي. پاڪستان جي هوا ۾ زهريلي گئسن جو خارج ٿيڻ 0.5% کان به گهٽ آهي. پاڪستان ۾ 13,000 گليشيئرز آهن. گليشيئرز جي حفاظت اسان لاء تمام اهم آهي. پاڪستان جي پاڻي جو اڌ حصو گليشيئرز مان حاصل ٿيندو آهي. غزه ۾ خطرناڪ هٿيارن جو استعمال انسانيت تي ڪارو وار آهي، وزيراعظم. صدر آصف علي زرداري چيو آهي ته ملڪ کي سياسي استحڪام ۽ قومي اتفاق جي ضرورت آهي، جمهوري طاقتون گڏجي هلنديون رهن ته جيئن ملڪي ترقي ۽ خوشحالي کي يقيني بڻائي سگهجي، جمهوريت ۽ عوام جي خدمت کي هميشه مٿڀرو رکڻ گهرجي، عوامي مسئلن جي حل لاء هر فرد کي پنهنجو ڪردار ادا ڪرڻو پوندو. جديد دنيا جي گهرجن موجب نوجوانن کي ملڪي ترقي ۽ خوشحالي لاء اڳتي اچڻ گهرجي، صدر آصف علي زرداري جون لاهور ۾ وفاقي وزير عبدالعليم خان، اڳوڻي وزيراعظم راجا پرويز اشرف ۽ پي پي اڳواڻن سان ملاقاتون. قمبر جي پرائمري ماسترياڻي صدف حاصلو ڪيس جو مک جوابدار فريد حاصلو گرفتار، ڏوهه جو اعتراف، پوليس راڌڻ جي ڳوٺ سنڌي ٻٽڙا ۾ ڇاپو هڻي فريد آسرو کي گرفتار ڪري ورتو، کيس پناهه ڏيندڙ وڪيل عبدالقادر کوسو به سوگهو، مٿس ڊيوٽي اٽڪاء ۽ جوابدار کي پناهه ڏيڻ جو ڪيس داخل. S S P Qambar Shahdadkot جو چوڻ آهي ته گڏيل جاچ ٽيم ڳوٺ سنڌي ٻٽڙا ۾ ڇاپو هڻي جوابدار فريد حاصلو کي گرفتار ڪيو آهي، واردات ۾ استعمال ٿيل موٽر سائيڪل به هٿ ڪئي وئي آهي، فريد حاصلو جي مدد ڪندڙ وڪيل کي به گرفتار ڪيو ويو آهي، جوابدار شادي ڪرڻ کان انڪار ڪرڻ تي صدف حاصلو کي قتل ڪرڻ جو اعتراف ڪيو آهي. سنڌ سميت سموري ملڪ ۾ برسات جي اڳڪٿي، ٻوڏ جو خدشو، موسميات کاتي چوماسي جي برساتن بابت آئوٽ لڪ جاري ڪري ڇڏيو، موسميات کاتي جو چوڻ آهي ته چوماسي جي برساتن جي پهرين حصي ۾ تيز برساتن جو امڪان آهي، سنڌ، پنجاب، آزاد ڪشمير، ڪي پي ۾ ٻوڏ جو خدشو آهي. سنڌ جي وڪيلن، اديبن، شاعرن سميت مختلف ڌرين اسڪولن ۾ اجرڪ ۽ ٽوپي تحفي طور ڏيڻ تي پابندي جو فيصلو رد ڪري ڇڏيو، ڀرپور مزاحمت ڪرڻ جو اعلان، مختلف ڌرين جو چوڻ آهي ته اسڪولن ۾ اجرڪ ۽ ٽوپي تحفي طور ڏيڻ تي پابندي سنڌ جي ثقافت تي وار آهي، سنڌ جي ثقافتي شين تي پابندي جو فيصلو فوري طور واپس ورتو وڃي. ۽ پاڪستان بنگلاديش کي ميچ کٽڻ لاء 202 رنسن جو هدف ڏئي ڇڏيو، اوپنر صاحبزاده فرحان حسن نواز طرفان شاندار ففٽيون، محمد حارث 41 رنسن جي شاندار اننگ کيڏي، هدف حاصل ڪرڻ لاء بنگلاديش جي بيٽنگ جاري.